السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ میں تہاݙا اپݨا دوست سنگر عبدالغفار کنوں اور تساں ݙیہدے پئے ہو ساݙا یوٹیوب چینل سرائیکی رونق۔ دوستو، اڄ اساں آئے ودے ہیں جکھڑ امام شاہ سپر تے۔ ساݙے پیارے دوست، بہت ہی قریبی دوست ہن ساݙے، مہر شاہد سیال صاحب ساکوں ٹائم ݙتے نے، انہیں کوں اساں گھن آئے ہیں جکھڑ امام شاہ دریا تے، اے سپر تے گھن آئے ہیں۔ اے ݙیکھو انہیں دی گݙی کھڑی ہے، اے ݙیکھو مہر شاہد سیال صاحب دا ناں لکھا کھڑے۔ تے مہر شاہد سیال صاحب ڳئے ودن دریا تے ہتھ منہ دھووݨ۔ او ݙیکھو، ہتھ منہ دھووݨ ڳئے ودن۔ دوستو، مہر شاہد سیال صاحب ساݙے پیارے دوست ہن تے نیندر کیتی پئے ہن۔ اساں پچھدے ہیں کیا وجوہات ہن بھئی نیندر جو کیتی پیا ہوئے۔ ول اصل ڳالھ اے ہے جو دریا توں ہتھ منہ دھویندے پئے ہن۔ تے ڄلدے ہیں، وجوہات پچھدے ہیں، وجہ پچھدے ہیں جو کیڑھی وجہ کنے نیندر کیتی پیا ہوئے اور ہتھ منہ دریا توں دھویندے پئے وے۔ اور ڄلدے ہیں، پچھدے ہیں۔ اے انہاں دی گاݙی کھڑی ہے، مہر شاہد سیال صاحب لکھا کھڑے۔ ڄلدے ہیں، انہاں کنے وجہ پچھدے ہیں دریا تے ہتھ منہ دھووݨ دی۔ دوستو، اساں پہنچ ڳئے ہیں مہر شاہد سیال صاحب کنے۔ گاݙی اچ نیندر کیتی پئے ہن، انہیں نے پچھدے ہیں وجہ، ہتھ منہ دریا تے دھوتے نے۔ شاہد سیال صاحب، کیا حال ہے بھائی جان؟ اللہ دا شکر میرا بھرا، اپݨا حال ݙسو، ٹھیک ہو، خیریت ہے؟ الحمدللہ، اللہ پاک دے احسان۔ تساں ٹھیک ہو؟ طبیعت ساں ٹھیک ہے؟ دعا سئیں، اللہ دا شکر ہے، بہترین۔ اچھا، میکوں اے ݙسو، تساں گاݙی اچ نیندر کیتی پیا ہوئے تے کیا وجہ ہے؟ ولا دریا توں ہتھ منہ دھوتے وے؟ پہلی وجہ تاں اے ہے سئیں۔ اچھا۔ میں سندیلہ شریف آیا ودام۔ صحیح۔ میں جمعہ ادا کیتے، جمعہ ادا کر کے فوراً میں گݙی دے وچ ستا۔ اچھا۔ میکوں نیندر آئی ہے۔ صحیح۔ ول جیویں ہی میݙی اکھ کھلی نا سئیں۔ اچھا۔ فوراً میں اتوں ݙٹھا سئیں، فوک سنگر غفار کنوں صاحب۔ صحیح۔ ٹی پی گولڈ، عید مبارک 2019۔ صحیح۔ میں آکھیا یار، ہیں بھرا نال رابطہ تاں ہئی، جی۔ تعلق تاں ہئی، تے کیوں نہ رابطہ کیتا ونڄے۔ بالکل۔ دل خوش تھئے، دلی خوشی تھئی ہے۔ میں رابطہ جیلے کیتا، بھائی ہوݨی ڈائریکٹ کال اٹینڈ کیتی ہے۔ صحیح۔ بھائی ہوݨی پہلا پہلا سوال جواب اے تھئے، السلام علیکم شاہد بھائی۔ میں آکھیا یار، کمال محبت ہے کہ بھائی ہوݨی ساݙا نمبر ہی سیو کیتی ودن۔ جی جی، بالکل۔ میں آکھیا تہاݙے علاقے کھڑے ہیں۔ سئیں ہوݨی آکھیا کتھاں؟ میں آکھیا سندیلہ شریف۔ اچھا۔ سر تھوڑا جیہا اڳے آ ونڄو تاں انتظار کریندا پیاں، جا تاں میں آندا پیاں۔ صحیح۔ اوندے بعد فون کٹ تھئے، میں گݙی کڈھی ہے، میں نکلیاں، بس جوان پہلے اڳوں آ ڳئے۔ بالکل، بالکل۔ فوراً ارجنٹ سروس، یقین کرو۔ بالکل۔ وݙی خوشی، وݙی محبت اور وݙا جیڑھا خلوص ہے انہاں دا، او اے ہے۔ ارجنٹ ہیں۔ اوندے بعد اے چیزاں وی نال۔ اڄݨ ٻیا سامان گݙی ہے۔ انشاءاللہ، انشاءاللہ۔ اڄݨ تاں مطلب مچھی دا پہلے آرڈر کیتی کھڑے، پتہ نہیں او کیا بݨدے۔ شاہد بھائی، ابھی تو پارٹی شروع ہوئی ہے۔ ول کیا پتہ ویندی کیہ تک ہے۔ بالکل۔ دوستو، ساݙے پیارے دوست مہر شاہد سیال صاحب دا وی ٻہوں اچھا یوٹیوب چینل ہے، تے تہاݙے کنے اساں ہک ریکویسٹ کریندے ہیں پرسنلی طور تے، تے انہیں دے چینل سیال ٹی وی کوں سبسکرائب کریسو، لائک کریسو اور دوستیں نال وی لازم شیئر کریسو، کمنٹ اچھے اچھے کرݨن تاکہ شاہد سیال صاحب دا دل خوش تھیوے۔ کیمرہ مین تھوڑی۔ شاہد سیال صاحب۔ جی سر۔ اڄ دا موسم کیویں ہے؟ اڄ دا موسم بڑا وی آئی پی ہے، سردی دا تھجو ہے کہنا لڳدے کہ گرمیاں آ چکے ہیں۔ بالکل ایویں ہے۔ اور ہیں وجہ اساں دریا تے آئے ودے ہیں۔ ٹھنڈی ٹھنڈی ہوا کیویں چس چوئی پئی ہے؟ مزہ چوئی پئی اور ماشاءاللہ جمعۃ المبارک ہے۔ بالکل۔ اور اساں ایں ٹائم آئے کھڑے ہیں جکھڑ امام شریف دے سامݨے جیڑھا سپر ہے۔ بالکل۔ ماشاءاللہ جکھڑ امام شریف، کیا ہی بات ہے۔ ہائے ہائے، زبردست۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ صحت طبیعت ٹھیک ہے؟ خوش ہے؟ دوستو، میں تہاݙا بھرا مہر شاہد سیال، تساں میکوں اپݨے چینل تے ݙیہدے وے یوٹیوب سیال ٹی وی تے۔ ایں ٹائم میں موجود ہاں غفار کنوں صاحب دے کٹھے، اور ساݙے ایں بھرا دا جیڑھا چینل ہے، او ہے سرائیکی رونق۔ ایکوں سبسکرائب کریسو، لائک کریسو، کمنٹ کریسو۔ جتنا وی میرے دوست ݙیکھݨ والے ہن، جتنا وی میرے ویور ہن، تہاݙے کولوں میں سکرین تے آندا پیا ہوساں، پر سب کولوں پہلو گھنٹی دا نشان دبا ݙیسو۔ سبسکرائب پہلے کریسو، ولا گھنٹی دبیسو، مطلب پہلے دبا ݙیو۔ تے ماشاءاللہ جیڑھا اڄ دا ماحول ہے بڑا خوبصورت ہے۔ اساں ایں ٹائم آئے کھڑے ہیں دریائے سندھ تے۔ دریائے سندھ تے بھی ہے سئیں؟ دریائے سندھ۔ اور اے کیڑھا پتݨ ہے؟ اے سئیں جکھڑ امام شاہ والا سپر۔ جکھڑ امام شاہ والا سپر۔ اے اساں ہوندے اتے موجود ہیں۔ بالکل۔ ݙیہدے پئے ہو سامݨے گݙی وی ساݙی پچھاں کھڑی ہے۔ اور ماشاءاللہ تساں ݙیہدے پئے ہوسو گݙی ساݙی او سامݨے کھڑی ہے، او میرے ہتھ دے پچھوں کھڑی، اینگل دے پچھوں کھڑی ہے۔ ہاں، ہاں۔ نظر آئی ہے نا؟ ہݨ چلدے ہیں، تہاکوں ماحول ݙکھلیندے ہیں۔ ایویں تہاکوں نظر آندا پیا ہوسی، غفار بھائی پتہ نہیں کدے بھڄ ڳئے۔ مچھی دا نظام وی تہاکوں ݙکھیندے ہیں، مچھی یا پکوڑے مچھی والے کھاندے ہیں، او تہاکوں ݙکھلیندے ہیں۔ او تاں روزانہ کھاندن یار، اڄ انہیں کوں دریا ݙکھلیندے ہیں۔ ہاں، دریا ہی ݙیکھو دوستو۔ غفار بھائی کوں ݙیکھو، اڄ خوش تھیا کھڑے۔ وݙی خوشی تاں میکوں اے ہے کہ ادھی کال دے اتے ہے۔ جی ہاں، بالکل۔